مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقوم فيه بتركيب جمل باستعمال أفعال متداولة كثيرا، وسأقوم بتصريف هذه الأفعال إلى الفيتور أي المستقبل، وسأقوم بترجمة هذه الجمل إلى اللغة العربية. ولأظهر لكم أن اللغة الفرنسية بسيطة جدا، فقط تابعوا الدرس إلى الأخير. طلبي هو أن تتابعوا الدرس إلى الأخير لكي تستفيدوا أكثر. وقبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم بالضغط على اشتراك أو انسكريبسيون أو سبسكرايب أو صابوني، وهي بالزر الأحمر أسفل الفيديو. فقط انزل إلى أسفل الفيديو ستجد زر أحمر مكتوب فيه اشتراك، وأيضا مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب، والضغط على جيم والتعليق. وشكرا لكم، وسأبدأ الدرس على بركة الله. سأبدأ الدرس le verbe aller. Le verbe aller يذهب. Le verbe aller يذهب. Nous irons au cinéma demain soir. Nous irons au cinéma demain soir. Nous irons au cinéma demain soir. أعيدوا معي نطق الكلمات لكي تستطيعوا التكلم باللغة الفرنسية. Nous irons au cinéma demain soir. Nous irons le verbe aller au futur. Nous irons سنذهب au cinéma إلى السينما. Demain soir ليلة الغد. Nous irons au cinéma demain soir, ça veut dire en arabe سنذهب إلى السينما ليلة الغد. سأمر إلى الفعل التالي. Je passe au verbe suivant. Finir, ينهي. Finir, ينهي. Tu finiras tes exercices d'anglais plus tard. Tu finiras tes exercices d'anglais plus tard. Tu finiras le verbe finir au futur أي الفعل ينهي في المستقبل. Tu finiras سوف تنهي. سوف تنهي أي في المستقبل au futur. Tes exercices تمارينك d'anglais اللغة الإنجليزية. تمارين اللغة الإنجليزية. plus tard في وقت لاحق. plus tard في وقت لاحق. Tu finiras tes exercices d'anglais plus tard. Tu finiras tes exercices d'anglais plus tard, ça veut dire en arabe سوف تنهي تمارين اللغة الإنجليزية في وقت لاحق. tes exercices تعني تمارينك، وهنا استعملنا تمارين اللغة الإنجليزية لأن اللغة الإنجليزية مربوطة بتمارين. Je passe au verbe suivant. سأمر إلى الفعل التالي وهو manger. يأكل. manger. يأكل. Je mangerai des frites et un steak ce midi. Un steak ce midi. Je mangerai des frites et un steak ce midi. Je mangerai هو le verbe manger طبعا au futur أي الفعل يأكل في المستقبل. Je mangerai, tu mangeras, il mangera أي سأأكل ستأكل سيأكل أي سوف أأكل أو سأأكل. سوف أأكل. Je mangerai سوف أأكل أو سأأكل. دي فريت أي البطاطا. أولا دي فريت هي البطاطا المقلية. البطاطا هي لا بوم دو تير.
البطاطا المقلية دي فريت. ان ستيك وشرائح اللحم. ستيك هو شرائح اللحم. سو ميدي بعد ظهر هذا اليوم. بعد هذا الظهر أو بعد ظهر هذا اليوم. بعد هذا الظهر أو بعد ظهر هذا اليوم. Je mangerai des frites et un steak ce midi, ça veut dire en arabe سوف آكل البطاطا المقلية وشرائح اللحم بعد ظهر هذا اليوم. Je passe au verbe suivant. Travailler. يعمل. Travailler. يعمل. Il travaillera dur cette semaine. Il travaillera dur cette semaine. Il travaillera le verbe travailler au futur. Je travaillerai. Tu travailleras. Il travaillera. سوف أعمل. سوف تعمل. سوف يعمل. Il travaillera. سوف يعمل. سوف يعمل. dur بجد. cette هذا. semaine الأسبوع. Elle travaillera dur cette semaine. Ça veut dire en arabe سوف يعمل بجد هذا الأسبوع. Je passe au verbe suivant. Venir. Venir يأتي. Ils viendront l'y voir dès que possible. Ils viendront les voir dès que possible. Ils viendront سوف يأتون les voir لرؤيتهم dès في que possible dès que possible في أقرب وقت ممكن. Ils viendront les voir dès que possible سوف يأتون لرؤيتهم في أقرب وقت ممكن. Je passe au verbe suivant. Avoir. يملك. Plus tard, il aura un bel avenir. Plus tard, il aura un bel avenir. Plus tard, في وقت لاحق. Il aura سيكون لديه un bel avenir مستقبل جيد. bel جيد. avenir مستقبل. Plus tard, il aura un bel avenir. Il aura, c'est le verbe avoir au futur. سيكون لديه هو الفعل يملك في المستقبل. سأمر إلى الفعل التالي وهو partir يغادر. partir يغادر. Ils partiront dès qu'ils pourront pour les États-Unis. Ils partiront dès qu'ils pourront pour les États-Unis. Ils partiront سوف يغادرون dès عندما qu'ils pourront يستطيعون pour les États-Unis للولايات المتحدة. virgule. Ils partiront dès qu'ils pourront pour les États-Unis. سوف يغادرون عندما يستطيعون للولايات المتحدة. سوف يغادرون عندما يستطيعون للولايات المتحدة. سأمر إلى je passe au verbe suivant. neiger. neiger, ça veut dire en arabe toutes les jours. Neiger, ça veut dire en arabe toutes les jours. Elle neigera dans la soirée.
il neigera dans la soirée. سوف. Il neigera, ça veut dire سوف تسقط. Dans la soirée, il neigera سوف تسقط الثلوج. Il neigera سوف تسقط الثلوج. Dans la soirée في المساء. Il neigera dans la soirée, ça veut dire en arabe سوف تسقط الثلوج في المساء. Neiger تثلج. الآن مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب فقط لنشر العلم. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.